السلام علیکم پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہے، خوش ہے؟ اللہ تہاکوں خوش رکھے، ہمیشہ ہسدے رہو، خوش رہو، آباد رہو، تے نہ وسرو تے نہ یاد رہو۔ تے اڄ تہاکوں اساں ہک بھرا ساݙا ہے، او دھاں کے کائنی آیا گھروں۔ تہاکوں پتہ ہے اڄ کل لائٹ ہے کائنا، لائٹ گھٹ ودھ ہوندی ہے نا جناب، تے لائٹ ہے ہی کائنا، او ساݙا بھرا دھاں تک کائنی اڄ۔ تے تہاکوں اڄ دیہاتی علاقے دی سٹوری سݨویندا پیا، تہاکوں اڄ سٹوری سݨویندے۔ ݙیکھو کیویں ساݙی سٹوری سݨویندا ہے۔ ساݙا بھرا ساݙے کول موجود ہے۔ اے ساݙا بھرا نال ٻیٹھا ہے ملک اسد صاحب، تے نال ہک ٻیا اے ساݙے بھائی موجود ہن ملک کاشف صاحب۔ اے دھاں کے کائنی ہے، تہاکوں اڄ سٹوری سݨویندے۔ سویر کوں اٹھے، اوں کولوں بعد سٹوری شروع تھی ڳئی ہے۔ یا رات ٹائم ستا پیا ہئی۔ رات دی سٹوری ہے نا جی؟ رات دی سٹوری سݨویندا پیا، سݨسو انشاءاللہ، تساں لطف اندوز تھیسو سٹوری کولوں۔ سٹوری اے ایویں آئی ہے اندھاری، تے لائٹ تھی ڳئی ہے کہ خراب۔ ݙوجھے ݙینہوار لائٹ تھی ڳئی نا، نہ دھاوݨ جوڳا پاݨی ہے، نہ ڈنگراں کوں پلاوݨ جوڳا پاݨی ہے۔ ہک نلکا کھڑا ہئی اپݨے کول، 6 مہینے تھی ڳئے خراب۔ تے او پاݨی نہیں چیندا۔ ہݨ رات دی گرمی آئی، ݙوجھا ہوا ہی نہیں چلدی پئی۔ تے ہک چھوہر ہے ساݙے نال، ستا پیا، اونکوں گرمی تھئی ہے۔ اوں نا جان پہنچ ڳئے نلکے تے، او نلکا آ گھیڑے، آ گھیڑے، گھنٹہ ݙیڈھ کمائی رکھے تے اللہ دی کوئی اوہدی قدرت تھئی ہے، نلکے پاݨی چا گھدے۔ ہݨ یکے بھرا اونکوں دوائی ݙیندے پئن کہ اوں نلکے دا پاݨی کڈھے، تے یکے دھاندے ڈنگراں کوں پاݨی پلائے، کھانا شانا پکائے، تے اڄ بڑا خوشی دا ݙینہہ ہے۔ تے ایہو پیغام ݙیوݨا ہئی، محنت کرݨی چاہیدی ہے، اللہ تے توقع رکھو، تے اللہ آپے کامیاب کر ݙیندے۔ آ ڳئے ساݙا استاد ناظم رانا صاحب۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہو؟ اے ݙیکھو سئیں، اے کم کر کے، اے وی بھرا ساݙا کم کر کے آندا پیا، سارے مزدور بندے سے اساں۔ ڳالھ ہے کہ ساݙے کول اتنا ٹائم کائنی ہوندا تہاݙے واسطے ویڈیو بݨاؤں، مگر ول وی اساں تساں بھراواں دی مہربانیاں، تہاݙے بھراواں دے لائک، کمنٹس آندن تے ساݙا دل کریندا تہاکوں مزید اچھے اچھے ویڈیو بݨا کے ݙیوں۔ اے ساݙا بھرا ہے، ݙیکھو ہݨ وی اے پاݨی لا کے آندا پئے۔ ہک مربع زمین ہے ایندی، ہݨ پاݨی لا کے آندا پئے۔ ول تہاݙے تے ویڈیو بݨائی ہے۔ اے پاݨی لا کے آئے، ایندے کولوں اڄ پاݨی والا ݙوہڑا سݨسوں، یا ساکوں ماہیا سݨاوے، یا سݨاوے ݙوہڑا۔ پاݨی دے بارے سݨسوں، سݨاؤ بھئی ملک صاحب۔ میکوں پاݨی لا ماہیا، مونجھ توں مر ویساں، ڈھولا عید تے آ ماہیا۔ اے سارے بھراوو، تساں جیڑھے پردیسی بھرا ہن، او عید تے لازمی آون۔ جی ہاں۔ اے ملک صاحب نے ساکوں ݙوہڑا سݨا ݙتا ہے۔ انہاں کہیا، پاݨی تر جاواں، توں تاں میݙی زندگی ہیں، تیکوں چھوڑاں تے مر جاواں۔ جناب۔ ٹھیک ہے دوستو، پاݨی، مختصر ہے۔ پاݨی لایا کر۔ جی۔ پاݨی لایا کر۔ پاݨی لایا کر۔ آپ تاں نہ ملدا، چلو خواب وچ آیا کر۔ ہاں، ٹھیک ہے۔ جناب۔ کیا بات ہے۔ اے تہاکوں اساں اڄ دا ساݙی چھوٹی سٹوری ہے، تہاکوں ݙکھائی ہے۔ اساں بھراواں کول موجود ہیسے، اے لیبارٹری ہے بھائی دی ساݙے دی، ملک کاشف صاحب ہوراں دی۔ ݙیکھو، اے واقعی دھاں کے کائنا آئے ہن۔ ݙیہدے پئے وے نا حال انہاں دا۔ جی ہاں۔ لائٹ کائنی، ہݨ بندہ کیا کرے؟ لائٹ ہے کائنا سئیں۔ تے انشاءاللہ مزید اڳلی ویڈیو بندہ ہݨ کیا کرے، نہ لائٹ ہے، نہ او نلکے چلدے پئن۔ ٹھیک ہے بال، اگر ملسوں نیکسٹ ویڈیو کے ساتھ۔ آپ کا بھائی عادل حسین بھٹی۔ سرائیکی ڈھولا۔ سرائیکی عرف سرائیکی ڈھولا۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ Bye bye.